وإن غدوت من أهلك تبوئ المؤمنين مقاعد للقتال والله سميع عليم. إذا هم الطائفتان منكم أن تفشلا والله وليهما وعلى الله فليتوكل المؤمنون. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة واتقوا الله لعلكم تشكرون. إذ تقول للمؤمنين ألن يكفكم أن يمدكم إذ تقول للمؤمنين ألن يكفيكم أن يمدكم ربكم بثلاثة آلاف من الملائكة منزلين. بلى إن قوم تتقوا ويأتوكم من فورهم هذا يمدكم ربكم بخمسة آلاف من الملائكة مسومين. يمدكم ربكم इज़ारे शफवी होगा इसलिए कि मीम साकिन के बाद बाहर मीम के अलावा हर्फ डाला या इसलिए मीम साकिन को जाहिर करके बिला गुन्ना के पढ़ेंगे। जैसे हाज़ा युमदी